6 ماہ قبل کشمور کے گاؤں محمد یوسف مزاری میں قتل ہونے والے پیرسن محمد حیات مزاری کے قاتل گرفتار نہ ہونے پر ورثاء نے بھٹائی میڈیا سینٹر کشمور کے آفس کے سامنے احتجاجی مظاہرہ کیا۔ اس موقع پر ورثاء نے وش ٹی وی نیوز سے بات چیت کرتے ہوئے کہا ہے کہ اسیں میں آپ چ کھادا، میں غریب ہوں، میں چیئے گورا دے، میں اسیں غریب ہوں، میں چیئے چکھاں ناسوں، میں چیئے گورا دے، ادا میں وچ رکھے۔ ہاں سائیں، میں کلاں ملوں۔ سائیں، اسیں دھاڑا دھاڑا یا کلیں گا رندیں تے وہاں گر گئے تے چیکن گا، میں وچ رکھے کا شے نہ کھادا۔ گرفتار دا کنت میں چنے۔ ادا قاتل افشان، جمشیر، محبوب، سجاول، گنجلی، نادا پاڑے والا۔ ہچ نہیں نشکرنگا۔ ہاں، وے میں قاتلاں جمشیر، محبوب، شاہ گل، گنجلی، شربت، اوے کل قاتلاں میں مرد ہے۔ گرفتار نہیں تھش کننگا، کشمور نے اختر ختش نہ گرفتار۔ محمد حیات مزاری کے ورثاء نے ایس ایس پی کشمور، آئی جی سندھ اور ڈی I جی لاڑکانہ سے مطالبہ کیا ہے کہ محمد حیات مزاری کے قاتلوں کو گرفتار کر کے ہمارے ساتھ انصاف کیا جائے۔ کیمرہ مین ٹیم شہباز خدو کے ساتھ وش ٹی وی نیوز، کشمور۔